جشن بہاراں کیچ اسپورٹس فیسٹیول 2026 کے سلسلے میں کرکٹ اسٹیڈیم تربت میں کرکٹ مقابلوں کا باقاعدہ افتتاح اسسٹنٹ کمشنر نعمان منیر نے کیا۔ اس موقع پر اسپورٹس آفیسر عبدالغفار دشتی، حبیب مراد، کیپٹن باسط سمیت دیگر موجود تھے۔ اسسٹنٹ کمشنر تربت نے فیسٹیول کے ابتدائی کھیلوں کا افتتاح کیا، جو یکم مئی تک جاری رہیں گے۔ افتتاحی میچ سٹی کرکٹ ٹیم اور آپسر کی ٹیم کے درمیان کھیلا گیا۔ اسسٹنٹ کمشنر نعمان منیر نے اس موقع پر گفتگو کرتے ہوئے کہا کہ ایشی اسپورٹس و سکیں ایشیں کہ سکیں ارزشت داری ہر انسان واسطہ، اور ایشیں کہ ہمینچو گیشتر مردم اسپورٹس سرا، فٹنس سرا وتی کار کنتیں، آ ایشیں کہ وتی تندرستی سرا کار کنتیں، آ بیماریاں چہ بچیتیں، آ بیماریاں چہ وتارا رکینی۔ اور ہرچ ما مثال ڈیولپڈ معاشرہ توکا بچاراں، یورپین کنٹریز بباں، دگہ نارڈک کنٹریز بباں، یا ایون مئے مڈل ایسٹ کنٹریز انت، شما بچارے، ایون سعودی عربیہ وغیرہ، عمان ہے یا یو اے ای وغیرہ ہیں، اے چنچو باز مثال فیسیلیٹیٹ کنگا ہیں، وتی یوتھ انگیج کنگا ہیں اسپورٹس ایکٹیویٹیز آنی توکا۔ ہرچی میں ایشیں کہ اسپورٹس محکمہ استگا، آئینی کولیبریشن آ گوں ایشیں کہ یک جوانیں وڑیا اے ٹورنامنٹ یا اے فیسٹیول ہے، ایشیں کہ معاملات آنی چست و ایر کتا۔ اور ایشی ءَ چہ ما توقع اش دارے کہ مئے وتی کسانیں یوتھ آرا انگیج کنیں اسپورٹس ایکٹیویٹیز آنی توکا۔ ظاہر ہے کرکٹ، فٹ بال ادرا ایشیں کہ مئے زندگی بہراں، ما گیشا چہ گیش پارٹیسپیٹ بکناں۔ اسکولز باں، کالجز باں، یونیورسٹیز باں، اور اسپیشلی انو کہ کلب لیول ءَ ادا سنگت نوجوان جاری و ساڑی آں، محنت کنگا ہیں، کوشش کنگا ہیں۔ ایشاں ما باز باز اپریشیٹ کنیں اور انشاءاللہ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن انتظامیہ نیمگا چہ ہرچ وڑیں مدد و کمکی ڈی سی صاحب نیمگا انشاءاللہ ہرچی کہ اے چیز انو کہ ممکن کنگ بوتا، دیمترا ہوں انشاءاللہ ہمے وڑیں چست و ایر کنن۔ نوجوانوں کو مثبت سرگرمیوں کی جانب راغب کرنا وقت کی اہم ضرورت ہے اور جشن بہاراں کے تحت کھیلوں کے مقابلے اسی سلسلے کی ایک کڑی ہیں۔ انہوں نے مزید کہا کہ مستقبل میں بھی اس طرح کی سرگرمیوں کا انعقاد جاری رکھا جائے گا تاکہ نوجوان اپنی صلاحیتوں کو اجاگر کر سکیں۔ وش نیوز، کیچ۔